خان بلوچ پیا الوے نا، ہݨ اے آکھیا کر محمد مظہر پیا الوے نا، اے خان بان کوں تے چوک تے سٹ آ۔ نہیں میں سمجھا۔ آہدے چوہدری افضل ٻولدا، چوہدری لفظ اچا ہے تے محمد افضل چا، اتھاں زبان میلی تھیندی ہے۔ رب رسول دا نام ٻول، ہیندے صدقے دا بچسیں، باقی تیکوں چوہدراہٹ دی پئے ڳئی ہے۔ چوہدری ہیں، ملک ہیں، مہر ہیں، نواب ہیں، وݙیرا ہیں، خان ہیں، پٹھان ہیں، سندھی ہیں، ہندی ہیں، اے سارے لفظ سائیڈ تے کر ونڄ۔ اے پہلا خانہ یا اللہ دے نام دا ہے یا محمد دے نام دا ہے۔ ٹھیک ہے؟ حق ہے، حق، سبحان۔ ہݨ میں مثلاً آپ آکھ، میں اونویں ہاں بیکار، اللہ دی بارگاہ فقیر ہاں بلکہ افقر ہاں۔ ہݨ میرا ناں ہے اللہ بچایا، لفظ اللہ کوں ہٹو اڳوں بچدا۔ لفظ اللہ ایہو ناں تاں ہے جیڑھا سب کوں بچائی ودے۔ ہݨ ہیکوں ہٹا کے آکھاں بچایا، بچدا؟ ڳالھ کوں سمجھے۔ ہݨ جناب دا ناں جو وی ہے نا، واسطہ ہی خدا دا، اپݨے ناں نال رب رسول دا ناں پکا رکھ، ایکوں نہ ہٹا۔ اصل او شوق ہے نا نواب، خان، وݙیرا، ملک، مہر سݙاوݨ دا، اے کھٻے پاسوں جا بݨا، سڄا پاسا یار دے ناں۔ ناں ہی نا محمد اعظم، بس محمد کوں نہ چھوڑیں، خان اعظم الوے نا۔ آہاں۔ تے ݙیہاڑے قیامت دے لفظ خان تے محمد دا لفظ سامݨے آوے تے قرآن اور ایہو حضور دا ناں الواوے، ربا ایندے کول پچھاں، میکوں کٹ کے خان پاتا۔ اچھا بچی ساݙی، پہلا خانہ اللہ دے ناں دا، اوندے رسول دے ناں دا، یا حضور دے خاندان والا تیرا ناں ہے، ہوں ناں کوں آوݨ ݙے، یا اصحاب والا ناں ہے، ہیں ناں کوں پا۔ شاعراں دے مل کھری شے کوں پوندا ہے، او پتھ ہووے یا پاݨ ہووے، کدی اٹے مل نہیں وک سڳدا، بھاویں جتنی ستھرا چھاݨ ہووے۔ اتھ حسب نسب دی نہیں چلدی، بھاویں مہر یا خان پٹھاݨ ہووے، مل رحمت ہوں کوں پوندا ہے، جیکوں سئیں دی ڄاݨ سنڄاݨ ہووے۔ مل رحمت ہوں کوں پوندا ہے، جیکوں سئیں دی ڄاݨ سنڄاݨ ہووے۔ لہذا اللہ رسول دا ناں ہر حال وچ الواویں۔ جو وی تیکوں عہدہ لمبا ملے، پر اپݨے آپ کوں فقیر اکھواویں۔ لیکن فقیر بݨ کے سڑکیں تے نہ پھریں، الی اللہ۔ قرآن آپ آہدے، انتم الفقراء الی اللہ، فقیر وے پر پنا ہے اللہ دے در توں۔ سبحان اللہ۔ سڑکیں تے ولا چادر وچھا ٻہو، پننا اللہ دے در توں۔ اور او اللہ ہے جیڑھا الغنی الحمید ہے، جیکوں جگ زمانے کائنات دی کوئی پرواہ کائنی۔ میں عرض کرنا پیا میں جو اساں سارے، تساں ڄٹ ہیوے، مزدور ہو، ملازم ہو، سرکاری تے بھاویں پرائیویٹ، تساں اساں سارے رب دے واسطے دین دے اڳوں اساں شودے ہیں، گودا ہی تھا۔ تے جیندے کولوں غلطی تھیوے نا، اونکوں شریعت جیویں آکھے اونویں وچھاؤ۔ مسئلہ ہی حل ہے۔ چودھویں وار بعد نظام ݙیکھیں، برائی لبھݨ چ نہ آندی، نیکی مکݨ چ نہ آندی۔ تساں مولوی اینجھا نظام تاں اساں چاہنے ہیں، اصل توں نہ چاہندا۔ حافظا، قاریا، سیدا، گودیا، شودیا، ملکا، مہرا، نوابا، وݙیریا، خانا، چودھریا، پٹھاݨا، کسانا، ہندیا، سندھیا، اصل دین دا نظام توں نہیں چاہندا۔ تو آکھسیں جی میں تو دین کا نظام چاہتا ہوں۔ اچھا میں ایمانداری سدھی ڳالھ تساں کرو چا، اٹھی کے کوئی ہک بندہ شکل ݙکھاوے۔ اے جݙݨ دے تساں ووٹ ݙیوݨ پئے وے، کہیں ایم پی اے کوں آکھے وے، پرچے تیکوں مفت ݙینا پر مجرا نہ تھیوݨ ݙیویں، شکل ݙکھاؤ۔ اے علاقے دا جند وݙا ہے ݙیݨ، ایندے واسطے مشکل ہے؟ تھاݨے ہیندے ماتحت ہوندن، ہک فون کھڑکاوے، نچݨ واسطے کنجری گھروں ٻاہروں نہ آوے۔ اے ہک دھمکی ݙیوے، شراب دی بھٹی نہ چلسی، نہ چلسی۔ ہک دھمکی ݙیوے کہ عزت دے وپار دا اڈا نہ کھلسی، نہ کھلسی۔ کوئی شرط لائی ہے تاں ݙساؤ۔ اس بندے سی مولوی سیاسی ڳالھیں کرے، ساکوں دکانداری نہیں چاہیدی، ساکوں محمد دے دین دا نظام چاہیدا۔ میں پیران عظام دی موجودگی وچ، سادات کرام دی موجودگی وچ قرآن پاک دا ہک جملہ پڑھ کے چند مسئلے ݙس کے اجازت چاہنا۔ چھیواں سپارہ ہے، اوندا 11واں رکوع ہے، سورہ المائدہ، رکوع 7واں، آیت نمبر 44۔ میں سارے کوں دعوت فکر ݙینا۔ اللہ تعالیٰ فرمائے، ومن لم یحکم بما انزل اللہ فاولئک هم الکافرون، اتے جئیں نہ کیتی حکومت مطابق قرآن دے، او بندے ہی کافر ہیں۔ سمجھیں ڳالھ؟ ومن لم یحکم بما انزل اللہ فاولئک هم الکافرون، اتے جئیں نہ کیتی حکومت مطابق قرآن دے، او بندے ہی کافر ہیں۔ رضائے خدا دھمکی کیندے واسطے بھیجی ہے؟ اردو وچ معنی بݨدے، اور جس نے نہ کیا فیصلہ اس قانون کے مطابق جو اللہ نے اتارا ہے، بس وہی لوگ تو کافر ہیں۔ اے رضائے رب دیاں دھمکیاں کیندے واسطے؟ میں منبر تے ٻہہ قسم چا کے آہداں، میکوں کرسی نہیں چاہیدی، کرسی والے دے سامݨے فیصلے واسطے قرآن چاہیدا ہے۔ اساں ایندے بڑے بکھے ہیں جو ایہو آوے۔ ساکوں انگریز دا کالا قانون نہیں چاہیدا، محمد دا چٹا قانون چاہیدا ہے۔ اور اڄ وی پاکستان دے وزیر اعظم میاں محمد شہباز شریف اعلان کر ݙیوے، ابھی کل کولو ہر فیصلہ میاں قرآن دے مطابق، ادارے وی نال تھی پوون، ہر فیصلہ کل کولو کیندے مطابق ہوسی؟ قرآن دے مطابق۔ اڄ اعلان نہ کرے، میں قسم گھر نہ ویساں، ایندی زیارت واسطے اُݙے ہی ٹر پوساں۔ کل ویساں وزیر اعظم دے قدمیں ڈھاساں، اوندے پیر دی تلی کوں چمساں۔ اور اوکوں آکھساں اپݨا بوٹ میکوں ݙے تے صاف کر ݙیواں پڳ نال۔ اگر نہ کر ݙیواں، میری گردن لہا ݙیویں، خون ہی معاف ہی۔ میکوں علم ہے، میری زندگی وچ تقریراں ہک پاسے، بادشاہ دی ہک ہکل ہک پاسے۔ مطلب اے ہک، میں نا دور نہ ونڄ، تہاݙے ساݙے ایم پی اے اگر خود ایس ایچ او کوں وی فری ہینڈ ݙیون، کھل کے کم کر، ساݙی سفارش نہ آسی۔ جیویں رب رسول فرماوے کڑکائی آ۔ میں آہداں ہفتے بعد یا پولیسی ماحول سدھا کر کے رکھ ݙیندی، شالا آپ چھتی نہ تھیوے۔ شاعر آہدے، ڈاکو چور تے مجرم لک نہیں سڳدے، ڈاکو چور تے مجرم لک نہیں سڳدے۔ جے ہووے جذبہ نیک سپاہی اچ، او چنڳی نسل دا کتا ہی ونڄݨ نہیں ݙیندا کسی اوپری شے نوں وہی اچ۔ انج قاسم غربت مونجھ کر سٹیا ہے، تیݙی حاکم لا پرواہی اچ۔ اے بندے گردے ویچ کے گھی ودے گھندن، تے ٹھڳ سلطان دی شاہی اچ۔ اللہ۔ ارمان لڳدے اوں ویلے جیندے کولوں 20 کروڑ دی کوٹھی، 6 کروڑ دا ڈالا، جیندے کولوں 30 40 دکاناں شہر اچ، یعنی 5، 7 مربع زمین اپݨی۔ پتہ ہے الیکشن دے موسم کیا آہدے؟ جی اگر ہم لوگ آپ کے ساتھ کھڑے ہو جائیں، ہمیں کیا ملے گا؟ بھل وے شالا پندے شام تھیوی۔ ٹبر سودھا سڑکیں تے پنے تے ککھ نصیب نہ تھیوے۔ جݨ پاکستان تیرا مقروض ہے۔ اے جیڑھے ٹبر گھیل تے چھپر ٻہادے تے بھوئیں سنگڑے نٹھی ہے بعد، ایہے پاکستان کوں بھلائی کھادی پئے۔ باقی رب دے طرفوں ݙیوݨ اچ کوئی کمی کائے۔ اوندے طرفوں خزانے واہ واہ ہن، پر تقسیم دے اتے نانگ تے بلائی پئن۔ ہݨ ہک پاسوں او ہے جیڑھا 700، 800 مزدوری کر کے آئے، صابݨ گھنݨ ڳئے، لکھیا کھڑا، اے ٹکی تاں 120 روپے دی، 30 روپے ٹیکس ہے، حصہ لاؤ، گودے مردن۔ اس ڳئے وے، یعنی ݙیݨی مردن۔ تے ݙوجھے پاسوں پاکستان اچ ہک بندے دی تنخواہ 65 لکھ مہینے ہی وے۔ 55 لکھ، 35 لکھ، 40 لکھ، اے تاں کوئی ڳالھ ہی کائنی۔ انہیں کول اتے آلے ہوسن، ہݨ ݙساؤ جے کوں 65 لکھ مہینہ ݙیندے وے، اوں کعبے پا کے تراویح پڑھاوݨی ہے؟ ݙسو، اوں کیڑھا ساکوں حق ہے، حق ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ 65 لکھ، اچھا، ہݨ اے تھی ڳیا ارشد ندیم، جیں ہک بھتیر بھکائے سوٹا، او ارباں پتی بݨ ڳئی۔ ہݨ قوم حرص کریندی ہے جو انہیں کوں آکھو تساں سوٹے بھکاؤ تے انعام ملسی، اے تے یکے کرا چھوڑ کے بھڄ ڳئے۔ اصل پاکستان دا ٻیڑا غرق ہے جو دین کولوں ہٹا کے کھیݙ آلے پاسے، جھمرے آلے پاسے، ڈانس آلے پاسے۔ بادشاہ رنگیل ہن، پچھݨ آلے مر ڳئے، نہ تاں بندے لائن اچ ہووے نا۔ اے ہݨ وی اعلان کر ݙیو، جیندی تنخواہ 2 لکھ مہینہ ہے، سدھی لکھ ودھے نے، حفظ قرآن کر کے، اے سویرے سارے کولوں پہلے کلاس اچ آئے لا دو، بھاویں ماسٹر ہے، بھاویں اوندا ہی پیو ہے، یکے آسے۔ اصل دین کوں آوݨ نہیں ݙیندے۔ آخر انگریز ہے، او کافر ہے جیڑھا خود کراڑی دا پتر ہے، او ساݙے دین دا مخلص ہے۔ یعنی سارے اپݨے دین آلے آہدن میاں، عورتیں کوں بوچھݨ پویسو، برقعے پویسو، بھلا پینجن۔ بادشاہ عمر جیہا ہووے، ایندی ماں ہی پیسی۔ بادشاہ جو رنگیلے۔ مولائے مرتضیٰ شیر خدا جیہاں جوان ہووے تاں ہکل ݙیوے۔ تہاݙے سارا میری پاتی وجہ حسن برقعے کیوں نہ پیسن؟ رس ڳئے وے۔ آہدن سئیں مولوی ایویں فتنہ فساد گھتیندن جو اے آہدن سئیں عورتاں اگر لبیک آلے آ ڳئے یا مولوی دی حکومت آ ڳئی، وہی دعا منگ جو مولوی شالا چھتا نہ تھیوے۔ سمجھائی کوں ٹکر دا درد نہ ہووے۔ جو وی ہے نا جیڑھی لائن وچ مخلص تھی کے آسی تاں ملک کوں سنبھال سڳدے، ورنہ اے سارے ہن کھا کے تے لیکن مر ویسوں۔ نسلیں دا ݙر رکھو جو پاکستان تے کافر دا قرضہ ہے۔ I am F کافر دا قرضہ پاکستان تے ہو سڳدے، پاکستان دی قیمت تے جیں ویلے سود دا قرضہ برابر تھیوے، او کافر آکھن یا ملک ݙیو یا پیسہ ݙیو۔ اے جیڑھے کھا ڳئے نے تاں اݙر کے ٻاہروں ڳئے ٻیٹھے ہن، ہو سڳدے نسلاں ساریاں پھس ونڄن۔ حالی تاں مارکا خوش ہن سئیں، پاکستان خوشحال ہے اور رب کوں پتہ ہے جو حال ہے۔ میں چند مسئلے عرض کرݨا چاہنا، مسئلے چھوٹے چھوٹے۔ بے وضو بندہ ترے کم نہیں کر سڳدا۔ جیندا وضو کائنی، کتی کم نہیں کر سڳدا؟ الیندے آسو جیڑھے محبتاں ہوسن۔ بے وضو بندہ کتی کم نہیں کر سڳدا؟ نمبر 1، طواف کعبہ نہیں کر سڳدا۔ بے وضو بندہ نماز کوئی ہے، قضا، ادا، کلھے، جماعت، بے وضو نماز نہیں پڑھ سڳدا۔ تے بے وضو بندہ قرآن کوں چھو مس نہیں کر سڳدا۔ بے وضو دی ڳالھ، اوندا متھا، اوندی زبان، اوندا تھوݙ، اوندا ہتھ، اوندا ݙوݙا، قرآن غلاف اور اوندے گتے ورقیں کوں لڳݨ دے قابل۔ بے وضو قرآن دے قریب نہیں آ سڳدا۔ نماز نہیں پڑھ سڳدا بے وضو، طواف کعبہ۔ اے ݙسو، بے وضو قرآن پاک یادی زبانی پڑھ سڳدے؟ الیندے وے فون تے ݙسو، نمبر ݙیواں۔ ایں نہ، ایں آکھو، بے وضو چھو نہیں سڳدا، یادی قرآن پڑھ سڳدے۔ بے وضو زبانی قرآن پڑھ سڳدے۔ میں اے نہیں آہدا جو بے وضو پڑھے، میکوں جرات نہیں، لیکن اگر پڑھݨا چاہے گناہگار کائنی۔ بے وضو دے فقط کتنا پابندیاں ہن؟ بے وضو دے کتنا پابندیاں ہن؟ طواف کعبہ نہیں کر سڳدا، نماز نہیں پڑھ سڳدا اور قرآن کوں ہتھ نہیں لا سڳدا۔ ہاں، قرآن پاک لاتھے دی ہوا آ ڳئی، اندھاری ہے، اپݨے چولے نال، گھیرے نال، رومال نال قرآن پاک کوں چا کے محفوظ مقام تے رکھ سڳدے۔ ٹچ سکرین موبائل وچ قرآن پاک ہے، کلوز کرݨے یا اوپن کرݨے، او انگلی نال سکرین کوں اڳاں پچھاں کر کے او قرآن پاک کوں کھول وی سڳدے، بند وی کر سڳدے۔ تے اوندی انگلی ایں ٹائم شیشے گلاس تے کھڑ ڳئی ہے، سطریں تک نہیں پہنچے۔ بے وضو اگر درود پڑھے تاں وی گناہگار کائنی۔ بے وضو دے فقط کتنا پابندیاں ہن؟ ترائے۔ طواف کعبہ، نماز اور قرآن کوں چھووݨا۔ جیندے اتے غسل فرض ہے، دھاوݨ ضروری ہے، بندے پنج ہن۔ جیڑھی مائی صاحبہ جاں مہینے والا ݙیہاڑاں مک جا پئن، غسل فرض۔ مینسز کوں آکھو، ایام خاص آکھو، اسپیشل ڈیز آکھو، جو وی آکھو، عورت دے جئیں ویلے ݙیہاڑاں خاص مک جا پئن، دھاوݨ، غسل فرض ضروری۔ ٻچے دی ولادت توں بعد، ڈلیوری کیس توں بعد، عورت دی بلیڈنگ، نفاس دا خون مکدا پئے، غسل فرض۔ میاں بیوی اتے خاص وقت توں بعد غسل فرض ہے، بھاویں انٹری ہوئی ہے شرم گاہیں دی، لیکن ڈسچارج نہیں تھئے، ولا وی غسل فرض ہے۔ التقاء الختانین من غیر انزال۔ اور جیندے جاڳدے بندے دے جسم توں خاص قطرے نکلن، جسم کوں فرق محسوس تھیوے، لذت تے شہوت دے دفق ہووے، ایندے اتے وی غسل فرض ہے۔ خواب دا نظارہ ݙیکھݨ والا یا ݙیکھݨ والی، جسم توں پاݨی نکلے نندر دے اندر، ایندے اتے وی غسل۔ کتنے بندے تھی ڳئے؟ تے جیندے اتے غسل فرض ہے، جب تک دھاسی نہ، پنج کم حرام ہن۔ جیندے اتے غسل فرض ہے، کتی کم نہیں کر سڳدا؟ پنج۔ ترائے اوہے کم ڳݨو آ بے وضو والے۔ کوئی نیڑے تھی آؤ، ڳݨو سہی تساں۔ طواف کعبہ، نماز تے قرآن کوں چھووݨا۔ غسل جیندے اتے فرض ہے، او قرآن کوں یادی نہیں پڑھ سڳدا۔ یادی وی قرآن کوں۔ کہیں دی اماں، بہن، بیٹی قرآن پڑھدی ہے یا پڑھیندی ہے، خاص ݙینہاں دے اندر قرآن پڑھݨ پڑھاوݨ دی چھٹی۔ اور جیندے اتے غسل فرض ہے، او مسجد دے اندر اپݨی انگل وی نہیں رکھ سڳدا، مسجد وچ وی داخل نہیں تھی سڳدا۔ کتنی پابندیاں ہن؟ جیندے اتے غسل فرض ہے، کتنی پابندیاں ہن؟ پنج۔ طواف کعبہ، نماز، قرآن کوں چھووݨا، قرآن پڑھݨا تے مسجد پاک وچ داخل تھیوݨا۔ ہݨ میں پچھݨا چاہنا، سیاݨے لوگ وی سمجھدار ہو، غسل وی فرض ہے۔ بندہ دھاوݨ واسطے ٻاہروں آئے، ککڑ ہے، بطخ ہے، بھیݙ ہے، ٻکری ہے، دمبا ہے، ڳاں، منجھ، اٹھ مرݨ پئے ڳئے۔ ٹائم اتنی ہے، غسل دو ویندے تاں 8 لکھ دا اٹھ، 6 لکھ دی بھینس، 4 لکھ دی ڳاں حرام تھیندی ہے۔ اگر قریب ویندے چھری چا، گردن تے چھری رکھ پڑھݨا پوندے، بسم اللہ، اللہ اکبر۔ کیا بندہ جانور ذبح کر سڳدے؟ اے کجھ ای تے کجھ ای، مشورہ کرو، چنڳے راہسو، ہک علاقے دے بندے۔ عرض ہے، پڑھݨا کیا پوندے؟ بسم اللہ ہے۔ اے قرآن ہے، بسم اللہ، اللہ اکبر، قرآن ہے۔ قرآن تے تاں پابندی ہے۔ قرآن تے کیا ہے؟ پابندی۔ اصل بھلݨ دی وجہ ہے جو بسم اللہ الرحمن الرحیم قرآن ہے، بسم اللہ اللہ اکبر قرآن۔ اے حدیث دا جملہ ہے، لہذا بندہ تکبیر وی آکھ سڳدے، جانور وی ذبح، اوندا ذبیحہ بالکل جائز اور حلال ہے۔ وجہ کیا ہے جو تکبیر قرآن دا حصہ، انہیں پنج چیزاں وچوں اے تکبیر کوئی نہیں۔ اور اڳلی ڳالھ ݙسو، اساں تساں آئے ٻیٹھے تاں جلسے دے اتے، تہاݙی ساݙی اماں، بہن، بیٹی یا ایمان والے دی گھر والی گھر وچ بھیݙ ٻکری مرݨ پئے ڳئی، عورت دی طبیعت وی ٹھیک ہے نہیں، کیا او مسلمان دی گھر والی جانور ذبح کر سڳدی ہے؟ پریشان تھی ڳئے مسئلے سݨ کے۔ عورت وی جانور ہووے، کلمہ پڑھدی، عورت دے ہتھ دا کٹھا وی جائز اور حلال۔ ہک بندہ پیا آہدے اگر عورت جانور ذبح کر سڳدے، مولوی ݙسیندے کیوں نہیں؟ او میں کہ ݙر لڳدے کہ ساݙے سر نہ تھی آوے۔ اگر دلیر تھی ونڄ، ساری نیندر تاں ڳئی، کہ گھیکا نہ مار ݙیون۔ ݙول وادو ݙے۔ اے تساں سارے بغداد جو آئے ٻیٹھے وے۔ ڳالھ کوں سمجھائے، عورت وی جانور ذبح، اور ٻیا بندہ پیا آکھدے، عورت کوں کیا پتہ ہے نرگھٹ اتے ہے یا تلے، باقی ݙتو قصائی ہن، اکثر جواناں کوں وی پتہ۔ جس جانور دے اتے موت خودوں سوار ہے، اوندی نرگھٹ چیک نہ کر، توں چھری وہا۔ چار رڳاں کٹ، اگر رڳیں دا پتہ نہ چلے، چھری ونڄݨ ݙے، بھاویں ڳاٹا نہ کھیڑیا، ولا وی حلال ہے۔ اور مسئلہ سݨ کے جواب ݙیو، ڳاں ڈھہہ ڳئی کھوہ دے اندر، کھوہ، کھوہی آہدے وے، کھوہ آہدے وے، اوندی ڳچی تلے ہے، باقی دھڑ اتے ہے، پھتکدی کھڑی ہے۔ اور منجھ کوں بجلی پکڑے، اے تاں پھتکدی کھڑی ہے۔ ایݙے ویندی تاں گردن نہیں لبھدی، ایݙے ویندی تاں you are first number. اپݨا۔ نہیں سمجھے ڳالھ کوں۔ ہݨ انہیں ݙو کوں ذبح کیویں کریسیں؟ ایندی گردن تلے، ایکوں بجلی پکڑی کھڑی، ایݙے ویندی پہلے تیرا تݙا چیندی ہے۔ حضور دا دین آہدے دور کھڑ، پور تے کھڑ کے اتھاؤں ݙاتری، چھری، چاقو، کہاڑی، کلہاڑا، کاپا ٹوکا، زور دا مار، کتھائیں لڳ پووے، چم پھٹ پووے، ہک قطرہ خون دا وہہ ونڄے، اے وی جائز ہے، اے وی حلال ہے۔ سبحان اللہ۔ غسل فرض ہے، بندہ کتنی کم نہیں کر سڳدا؟ پنج۔ پنج۔ پچھݨا چاہنا، غسل فرض ہے، بندہ گھر کول ٻاہروں کپڑا پا کے آئے، غسل توں ویندا پیا، مسجد پاک توں اذان شروع تھی ڳئی ہے، کیا اذان دا سݨ سڳدے، جواب ݙے سڳدے؟ بس اللہ دے بندے، ڳالھ ہی اوہے پنج ہن۔ تساں جتنا لمبے تھیسو، میں لمبا تھیا ویساں۔ اذان، اذان دا جواب، درود اور دعا، اللہم رب ہذہ الدعوۃ، اے چارے چیزاں انہیں پنجیں چوں کائنی۔ نہ طواف ہے، نہ نماز ہے، نہ قرآن ہے، نہ پڑھݨ ہے، نہ مسجد ہے۔ اذان، اذان دا جواب، درود، دعا ہے، حدیث دے جملے ہن، قرآن دے۔ لہذا بندہ اذان سݨ وی سڳدے، جواب وی ݙے سڳدے، درود وی پڑھ سڳدے اور نال دعا وی۔ کلمہ پڑھدا مسلمان، غسل فرض ہے، دھاوݨ واسطے ٻاہر ہوئے، اڳوں مسلمان بھرا آ ڳئے، او کہ السلام علیکم ورحمۃ اللہ، کیا بندہ سلام دا جواب ݙے سڳدے؟ تیرا اختلاف ویسی بھی آخر۔ وقت آلے او سلام، السلام علیکم، انہیں پنج چیزیں چوں ہے؟ کائنی۔ لہذا بندہ سلام ہی کر سڳدے، سلام دا جواب وی ݙے سڳدے۔ ݙے سڳدے۔ اگر پرلا بھا کول ڳلکڑی پاوݨا چاہوے، ودے ݙفلے کرو انہاں کولوں تاں بند ݙسن، نہ تاں او اجازت ہے۔ سوچ کے جواب ݙیو، سیاݨے لوگ وی ٻاہر نہ کرو۔ غسل ہی فرض ہے، پوہ پالا، سرد سیالا، دھند کوہیڑ، ادھی رات دا وقت ہے، بندہ عشاء پڑھی ودے، فجر کوں دیر ہے، عشاء پڑھی ودے، فجر کوں رات دا 10، 11 the time ہے، سردی ݙاڈھی ہے، یا گھر دے لوگ جاڳدے ودن، بندہ چاہندے غسل بھاویں فرض ہے، ہݨ سم تھیواں، وݙے ویلے نور پیر دے ویلے سویرے اندھورے ویلے اٹھی کے غسل کراں، کیا سم پووے اجازت ہے؟ رات ساری سم سڳدے؟ کچھ کھاوݨا چاہوے کیا کھا سڳدے؟ کچھ پیوݨا چاہوے؟ عورت روندی، مطلب ٻال روندا پئے، اوندی اماں اوکوں ݙدھ ݙے سڳدی ہے؟ اے کجھ ایں تے کجھ ایں مشورہ کر گھنو۔ اے چارے کم جائز ہن، اے چارے کم۔ اگر بندہ سمݨا چاہوے تاں گناہگار، کیونکہ عشاء پڑھی ودے، فجر کوں دیر ہے۔ ہک بندہ آکھیا کہ مولویا کہ موت فوت دا ہی پتہ، میں کہ بھال ویجے کوں پٹی ودی ہے۔ جیکوں مغرب نصیب تھئی کائنی، جیڑھا جیندے دھیری کوں مویا لکھوا کے انتقال پاس کرائی ودے۔ جیڑھا ذال کوں بھیݨ بݨا کے عدالتاں پھروائی ودے، انتقال اپݨے نام ہے۔ تہاݙی ڳالھ نہیں، تکڑی ابل دی ڳالھ ہے۔ جیڑھا بھیݨیں کوں عدالتاں پھروا کے انہیں بھیݙاں ٻکریاں وچوا کے وکیلیں دیاں فیساں بھروائی ودے، جیڑھا 70 دفعہ ماں نال زنا کرے، اوندے کولوں ودھ گناہ سود ہے۔ جیڑھا ایہو پیسہ سود تے کھنڈائی ودے، ایکوں موت یاد ہے؟ یا ایتھے غسل تے موت یاد آ ڳئی ہے؟ لہذا اگر بندہ سم ڳئے تے گناہگار نہیں، اگر کچھ کھاوݨا چاہوے، کھا وی سڳدے، پی وی سڳدے، فقط ٹکر والا وضو کر گھنے۔ کیڑھا وضو؟ ݙوہائیں ہتھ ٻہیں، اپݨے ݙوہائیں ہتھ مرچیں سمیت دھو گھنے، کلی کر گھنے، ایکوں کیا آہدن؟ ݙوہائیں ہتھ مرچیں سمیت دھو گھنو، کلولی کرو، اے آہدن ٹکر دا وضو۔ روٹی توں پہلے بعد وچ اے وضو پاک رسول دی سنت ہے، ہر لقمہ نوالہ رحمت ہے، شفا ہے۔ کتھائیں پتہ کیا ہوندے، روٹی آئی پئی ہووے نا، کئی بزرگ کوں آکھو جی پاݨی نہ تے ہتھ تے گھال چا، آہدے واہ جوان دے ہتھ قید ہوندے، بال واہ جوان آ۔ کجھ مڈے مرچے کچھ اچ بڑے سی، آہدے شیریں دے ہتھ دھوتے دھوتا ہے، اے گدڑ دا کم ݙے۔ اساں دے نبی دی سنت ہے، اے کچھا کھڑا کھانا ہے۔ دوستو، بے بندہ سم وی سڳدے، کھا وی سڳدے، اتھائیں سوئی عرصی۔ بھئی غلام عباس سے مولوی کݙو دا ہا، اساں ہاسے پرے، اݙو ٹائم شارٹ آ، پچھوں ہا، عورت پاک کائنی، اوندا ݙدھ کݙوں پاک ہے؟ عورت خود پاک نہیں، لیکن اوندی چھاتی، اوندی تھن، اوندا ݙدھ بچے واسطے پاک۔ کیوں کہ جیں ویلے مائی صاحبہ کوں خدا دھی پتر ݙیندے، 40 ݙینہہ دے اندروں عورت پاک ہوندی ہے، ناپاک ہوندی ہے؟ ناپاک۔ تے ہوندا ݙدھ ٻال واسطے جائز ہے۔ جیڑھے خاموش ہے، تہاݙے بارے فیڈر چلدے۔ عورت خود پاک نہیں، نہ ہوندا ݙدھ بچے واسطے۔ اور اوہا مائی صاحبہ ہر مہینے خود پاک نہیں، لیکن ہوندا ݙدھ پاک۔ اور اوہا عزت تہاݙی ساݙی اماں، بہن بیٹی خود ہتھ نال اٹا مل روٹی پکا ساکوں ݙیندی ہے، قصور ٻال دا ہے؟ ڳالھ کوں سمجھے وے نا؟ اڳلی ڳالھ قابل توجہ کہ فرض نماز، مسئلے بڑے قیمتی، توجہ فرمائے، اتنے تک اوویں بہتر ہے پہلے نماز پڑھو آپ۔ جماعت نال نماز دی چس پئی ہے۔ ہݨ مسئلے سݨو، ترے چار ٻئے وی۔ فرض نماز، کیڑھی نماز؟ فرض۔ فرض، وتر تے سنت۔ اے ہر مسئلہ بڑا قیمتی، حضور دا دین جو قیمتی اعلیٰ ہے۔ فرض نماز، سنت تے وتر۔ فرض نماز۔ سنت تے وتر۔ فرضیں، وتریں تے سنتیں دی ہر رکعت مرد کوں وی، عورت کوں وی کھڑے تھی کے قیام وچ پڑھݨا فرض ہے۔ تہاݙی ساݙی پٹی تے پتہ کیا چلدا پئے؟ سرائیکی بیلٹ تے تہاݙی ساݙی اماں، بہن بیٹی فرض شروع کریندی کھڑے تھی کے، چار فرض، دیگر، عصر، اللہ اکبر، بالکل ٹھیک کھڑے تھی کے نماز شروع کیتی عورت نے۔ پہلی رکعت پڑھ کے ول بختے آلے ٻہہ تھیندی ہے۔ عورت کیا کریندی ہے؟ پہلی رکعت تاں ٹھیک پڑھدی ہے، کھڑے تھی کے قرآن پڑھیسی، جیلے ݙوجھی رکعت ڳئی ہے، ول ٻہہ تھی ہے، ٻہہ کے قرآن پڑھیسی۔ میں اللہ دی قسم چا کے آہداں، عورت دی نماز کائنی تھیندی پئی۔ کیوں کہ ہر رکعت قیام فرض ہے، کھڑا ہووݨا فرض ہے۔ فرض رہ ونڄے، سجدہ سہو ہزار وی کرے، نماز کائنی تھیندی۔ ہاں، اگر کہیں دی اماں بہن ضعیفہ ہے، کمزور ہے، بیمار ہے، بیمار دی اپݨی دنیا ہے، بھاویں ٻہہ کے پڑھے، بھاویں ٹیک لڳ کے پڑھے، بھاویں سم کے پڑھے، بیمار کوں وی چھٹی ہے تے نفل پڑھݨ والے کوں وی چھٹی ہے۔ بیمار کوں وی چھٹی جیویں پڑھے، نفل والے دی مرضی ٻہہ کے پڑھے یا کھڑے تھی کے۔ باقی فرض، وتر تے سنتاں، فرض، وتر تے سنتاں، انہاں دی ہر رکعت مرد کوں وی، عورت کوں وی کھڑے تھی کے پڑھݨا۔ اگر کہیں دی اماں کوں 40 سال تھی ڳئے، کتنا عرصہ؟ تساں لنگر ݙیواؤ سی، لنگر ݙیواؤ اتنے تک۔ کہیں دی اماں بھیݨ کوں کتنا عرصہ تھی ڳئے؟ 40 سال۔ فرضیں دی پہلی رکعت تے کھڑے تھی کے پڑھدی ہے تے باقی رکعتاں کتنا عرصہ تھی ڳئے اماں کوں؟ شریعت دا حکم ہے 40 سال دی نماز دوبارہ قضا پڑھے۔ اللہ اکبر، سبحان اللہ۔ پہلا قصور اساں مولویں دا ہے، ول تہاݙا ہے، تساں پچھدے نہیں وے، اساں ݙسیندے نہیں۔ مطلب اے سارا ہے نا، ݙیکھو رب ہے نا، او جیلے ساکوں اپݨی عدالت تے کھڑیسی تے ساکوں منݨا پئے وی، ابھی تہاݙا قصور ہے، ݙساں کیوں نہ۔ اماں بہن بیٹی مسلمان دی فرضیں تے وتریں تے سنتیں دی ہر رکعت کھڑے تھی کے پڑھے۔ ٻیا مسئلہ اے پیا کہ جتھ نماز پڑھدا پئے، کعبہ پاک ہی پاسے نہ سی، ماشاءاللہ، کعبہ پاک، نمازی دے سامݨے کھٹڑا، چارپائی، منجا، ہماچہ، پئے تھیا، کھڑے، بندہ ستا پئے، ٻیٹھے تھیا، کنڈ اورتے، منہ اورتے، لتاں اورتے، پیر اورتے، ساری نماز تھی ویسی۔ جیندا بندہ، جیندا جانور، جیندا پرندہ، جیندا پکھی، کیڑا مکوڑا نمازی دے سامݨے ودے، نماز کوں کوئی مسئلہ نہیں تھیندا۔ لیکن اگر نمازی دے سامݨے سڄے کھٻے، تلے سامݨے چھت تے کیڑے مکوڑے دی، پکھی دی، جانور تے انسان دی اگر تصویر ہے، سڄے کھٻے سامݨے چھت تے، نماز پڑھسو کائنا تھیسی۔ شریعت کوں فل نفرت ہے تصویر کولوں، کہ بت پرستی دا آغاز تصویریں توں تھئے۔ تصویر دے بارے پنج چیزاں ہن۔ ہک تصویر ہووے، روح والی چیز دی ہووے، جیندے وچ کیا ہوندی ہے؟ ساہ۔ تصویر روح والی چیز دی، تصویر دا سر نال ہووے، اوندے اعضاء، پارٹس آف باڈی، کلیہ نظردے کھڑے ہوون۔ تصویر نمازی دے سڄے کھٻے تلے سامݨے چھت تے، نماز پڑھسو، نماز کائنا تھیسی۔ ہݨ اے تصویر ݙیکھ گھنو۔ مطلب انہیں دی، ہاں، پچھوں اگر ہے قبلہ، سٹیج والے مہربان پچھدے پئے، پچھوں ہے نماز تھی ویسی۔ سامݨے مطلب اللہ اکبر آکھ، تیری نگاہ جے تک کم کریندی پئی، ایں حد وچ تصویر نہ ہووے۔ تصویر بھاویں اپݨی ہے، بھاویں ویر دی ہے، بھاویں پیو دی ہے، بھاویں پیر دی ہے، بھاویں پیریں دے پیر دی ہے، ہتھ آلی ہے، کیمرے آلی ہے، حقیقی ہے، مثالی ہے۔ تصویر ہوئی نماز کائنا تھیسی۔ کہیں دی بیٹھک، ماشاءاللہ، اے وی جواب ݙینا، کہیں دی بیٹھک، دیرے، وساخ، روم، حجرے، کمرے، کوٹھے وچ تصویر کبوتر، مور دی ہے یا ٻال دی ہے، سفیل تے الماری جالے وچ 20 سال کولوں تصویر لاتی ہے، شریعت دا حکم ہے تصویر ہٹا، 20 سال ولا الوا۔ سبحان سوال وی تھئے تے میں جواب ݙیوݨا۔ ہݨ ذرا غور نال لنگر تہاݙے تک پہنچا دے۔ ہݨ اس سوال دا جواب دے بعد اجازت۔ ہر نوٹ دے اتے تصویر ہے، ہر نوٹ دے اتے کیا ہے؟ ہݨ ݙساؤ، اے تصویر ہے، روح والی چیز دی، نوٹ جیب وچ ہے، نماز تھیسی یا بھکا سٹوں؟ تھی ویسی جو ایکوں پہن لکائی توں، اتھاں گھر تے کو اساں پل گچھڑ ٹکرسوں۔ او ولے تھی ڳئے۔ ہاں، اگر کہیں دا بی پی لو ہے، جے تک پیسہ رکھ کے چھتا تھی ویندے، پیسے رکھیندے سامݨے، پچھے دے اللہ اکبر۔ ایندی تھیسی؟ نہ تھیسی۔ بالکل آخری ڳالھ تے ختم پڑھیندا پئے۔ اے نوٹ کھڑا ہا جیب وچ، اساں ڳئے سجدے وچ، اے ٹپ مار کے ٻاہروں آ پئے۔ ہݨ نماز کوئی پڄاوݨے تے ای کوئی ہٹاوݨے۔ ہک ہتھ اتھاں رکھ، التحیات للہ، ٻیا ایندی کھتی ہے سٹ۔ ہولے ہولے کوں چھک کے پستے سٹ۔ میں انہاں دا نہیں آہدے، حضور دے غلام ہن۔ اگر پچھوں او ہے محبتی جیڑھا جتی چک کے پا ویندے، ول ایکوں پستے نہ سٹ، اپݨے کھیسے اچ پا۔ او ہن صحیح جیڑھے جمعے دے جتے چا ویندے۔ آئی نے لکھ لعنت۔ محمد اعظم باروی صاحب تشریف گھن آسن انشاءاللہ اس توں بعد۔